আসসালামু আলাইকুম রহমতুল্লাহ আজ আমরা শিখব আল আলআরফের অষ্টাশি নম্বর পর্ব এই পর্বে আমরা একশো চৌষট্টি নম্বর আয়াতটি বানান সহকারে শিখবিল وإذ قالت أمة منهم لمتعظون قوما الله قوما الله مهلكهم أو معذبهم عذابا شديدا যেখানে টান সেখানে লাল রং যেখানে গুণ না সেখানে নীল রং এই কোরআনটি কিনতে নিশ্চিকা নাম্বারে যোগাযোগ করুন এবং সোরফের বানান সহকারে প্রথম পর্ব থেকে ধারাবাহিকভাবে দেখার জন্য ইউটিউবের প্লে লিস্টে চেক করুন حمزة ذال إذ طب آلف زبر لم تازب اللت وإذ قالت حمزة ميم بش أم ميم زبر ما تاميم دي بش أتوم ميم نونجر مين حاميم بش أمة منهم وإذ قالت أمة منهم وإذ قالت أمة منهم لم لي من زبر ما لما تزبط عن جرعي ضوال نون ننزبنا لما تَعْيذُونَ قب أزبر قو من زبر ما نل نون لم زل نيل لم الله هابشه ها بشهو قوما اللَّهُ ميم ها بشمو لي لِي كابشكو بشو هم, هم قوما الله مهلكهم هم لما تعظون قوما الله مهلكهم هم هم او ميم بشمو عين ذل زبر عذ بابشبو هامين معذبهم عن زبرعم ظلال الزباء بعد زبران شند بشا دليز الدين ضلال معذبهم عذابا شديدا أو معذبهم عذابا شديدا وإذ قالت أمة منهم لم تعظون قوما الله مهلكهم أو معذبهم عذابا شديدا قَالَ لما قالوا مما عند برمع ذلد الذي رَا زبطان همزر اي لم خلاص قالوا معذرة الى رَبَّا بالرب بازر بي كاب من بشكم ربكم قالوا معذرة الى ربكم قالوا معذرة الى ربكم وصبر و لم زبر عين لَمْ زَبُرَ عَلَّ <سؤال> زبر زَبُلَ <سؤال> هَمِينَ بِشُهُمْ وَلَعَلَّهُمْ يا تَزَبُّرَ تَطْبَآفِشُ قُنُزَبُ النَّعْمَ <سؤال> وَلَعَلَّهُمْ يَتَقُونَ إِلَى <سؤال> رَبِّكُمْ وَلَعَلَّهُمْ يَتَقُونَ قَالُوا <سؤال> مَعْذِرَةً إِلَى رَبِّكُمْ ولعلهم يتقون